سنڌي ادبي سنگت شاخ ٽنڊي محمد خان پاران سينيئر اديب پروفيسر فدا سرهي جي ياد ۾ ادبي ويهڪ. سنڌي ادبي سنگت شاخ ٽنڊي محمد خان پاران سينيئر اديب پروفيسر فدا سرهيو جي ياد ۾ هفتيوار دستوري ادبي ويهڪ اعجاز علي جسڪاڻي جي صدارت ۾ ٿي گذري. ادبي ويهڪ ۾ سنڌي ادبي سنگت جي ضلعي رابطا سيڪريٽري آغا جان آغا مختصر ڪهاڻي ۽ شرف نظاماڻي قطعو، اعظم ڀٽي ڊائريء جو ورق، محمد اشرف گينچلاڻي ڪهاڻي، فضل لغاري گيت، ومل گهيمچند شرما نثري نظم، ماما غلام نبي شاعر خاصخيلي منقبت پڙهي ۽ ادبي سنڌي ادبي سنگت شاخ ٽنڊي محمد خان جي سيڪريٽري رفيق آس لغاري، گل خاصخيلي، عاشق علي ڳاهو، مختيار نظاماڻي، پير ماجد جان سرهندي، ڊاڪٽر جمال ناصر سولنگي، گل محمد سومرو، اياز علي لغاري، نجيب الله گهراڻو، محمد اشرف سٺيو، حاجي سميع الله ميمڻ، قدير لغاري، فيصل ميمڻ، آس وزير حسن، نوشاد ڀٽي، جاني قمبراڻي، يوسف ڀٽي ۽ ٻين پيش ڪيل نڪور تخليقن تي پنهنجا اصلاحي ۽ تنقيدي رايا ڏنا. ادبي ويهڪ جي وقتي صدر اعجاز علي جسڪاڻي پنهنجي صدارتي راء ڏيندي چيو ته پروفيسر فدا احمد سرهيو جو وڇوڙو سنڌي ٻولي، علم ۽ ادب جي هڪ باب جي پڄاڻي آهي. پروفيسر فدا سرهيو جي علمي ۽ ادبي خدمتن کي وساري نه ٿو سگهجي. سنڌي ادبي سنگت شاخ ٽنڊي محمد خان جي هفتيوار ادبي ويهڪ پروفيسر فدا سرهيو جي نالي سان منسوب ڪرڻ ۽ سندس علمي ادبي خدمتن جي مڃتا آهي.